سب توں پہلے دعا کرینداں، بانی مجلس دی پھٹی وچھائی لنگر نیاز امام زمانہ قبول کرے۔ مالک انہاں دے کاروبار ترقی عطا فرماوے۔ کوئی ݙکھ مصیبت پریشانی تکلیفاں دور فرماوے۔ غم شبیر توں دنیا دا کوئی غم نہ وکھاوے۔ جو بے اولاد ہن سئیں ربا آپ دی خالی جھولی دا واسطہ ای، انہاں نوں اولاد نرینہ عطا فرما۔ بیماراں نوں شفا عطا فرما۔ مومناں دا ٹور آیا، ساݙی ڈپٹیاں مسافراں سئیں قبول کرے۔ مالک بانی نوں زیادہ رزق عطا فرما۔ مومناں نوں میرا کریم اللہ کوئی ݙکھ مصیبت پریشانی تکلیفاں دور فرما۔ زیادہ رزق عطا فرما۔ میرا کریم اللہ جو میرے مومن جمعے دعائیں لیندن، بیمار ہن، امام سجاد دے ݙکھاں دا صدقہ مولا شفا عطا فرماوے۔ اللہم صل علی محمد۔ درود بھیجو محمد و آل محمد۔ اچھا۔ میرے بھائی مرتضیٰ اشعار لوٹیاں دا پڑھدا پیا ہئی، شہزادے دی۔ ہک ویݨ میں اس امام دا سݨاوݨا چاہناں جیں 14 سال قید اوکھی نبھائی۔ مولا سلامت رکھے۔ میرے امام نوں زہر ملی ہوئی ہے۔ میرے امام دی آواز آندی، کمینہ، میریاں کڑیاں لہا۔ گھنٹے دا مصائب چھوڑ کے ہک یا دو ویݨ کرݨا چاہناں۔ میریاں کڑیاں لہا کمینہ، نہ تیریاں کڑیاں لہا سڳنا، نہ تینوں گھر ونڄݨ ݙینا۔ نہ تیریاں کڑیاں لہا سڳنا، نہ تینوں گھر ونڄݨ ݙینا، مینوں نوکری توں ہٹایا ویسی۔ میرے امام دی آواز آندی ہے، کمینہ، تیں مینوں کمزور سمجھیا ہے۔ میں کوئی تیرا قیدی ہاں، میں اللہ دی رضا دا قیدی ہاں۔ میرے امام نے نعرہ تکبیر بلند کیتا۔ کڑی تے کڑی ماری، کڑیاں ترٹ کے ڈھہہ پئیاں۔ امام دی آواز آندی، وعدہ پیا کرینا، دھیاں تے پتراں نوں مل کے امساں، کڑیاں پیساں۔ آخری ویݨ، جیڑھے ویݨ واسطے محنت کر رہے ہیں۔ میرا امام گھر داخل ہویا ہے۔ رضا دی ماں آہدی ہے، کون محرم اس ویلے ساݙے گھر اچ؟ سید آہدا، رضا دی ماں اچا نہ ٻول، میں موسیٰ کاظم ہاں۔ سیدزادی دی آواز آندی ہے، قیداں چھٹ ڳئی نی؟ سید آہدا، قیداں چھٹ ڳئی نی، زہر کھا ڳئی ہے۔ او میں لحظے دا مہمان ہاں، ٻچڑے رضا نوں ملݨ آیا۔ مومنین حضرات، 25 رجب بمقام دربار عالیہ حضرت پیر محبوب عالم شاہ مجلس عزا بسلسلہ شہادت منعقد ہوسی۔ ذاکر اہل بیت تنویر عباس شیخانہ صاحب آف جھنگ خطاب فرمائیں گے۔ مجلس عزا توں بعد ماتمی جلوس برآمد ہوسی اور پرانا اڈہ لالیاں امام بارگاہ شریقت الحسین اختتام ہوسی۔ 28 رجب امام بارگاہ حیدریہ حیدری چوک سالانہ مجلس عزا منعقد ہوسی۔ ملک کے عظیم مداح آل محمد اے پڑھسن۔ اب آپ کے سامنے قاری القصائد ذاکر آل محمد قاضی آصف جمشید صاحب آف خانیوال اور ان کے بعد ذاکر اہل بیت ضیغم عباس سندیلہ صاحب اور ان کے بعد سید الذاکرین سید محمد حسین شاہ احمد پور سیال خطاب فرمائیں گے۔ بآواز بلند صلوات۔ ہاں۔ جی ہاں، جی ہاں، ٹھیک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بآواز بلند صلوات پڑھو۔ موالیان حیدر کرار، شیعان علی، محبان حسین، ہک ایسی صلوات پڑھو کہ ایہا صلوات تہانوں 14 دا زائر بݨا ݙیوے۔ عاشقان نبی، ہک ایسی صلوات پڑھو کہ ایہا صلوات دعاواں دا وسیلہ بݨ جاوے۔ ہک ایسی صلوات پڑھو کہ ساقی کوثر دے ہتھوں کوثر پیوݨ دے حقدار ہو جاویے۔ نعرۂ تکبیر۔ سارے جواب ݙیو، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، دوسرا نعرہ حیدری، تیسرا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، عالمین دے سردار دا نعرہ حیدر کرار دا نعرہ۔ اس جذبے اور عقیدت نال جواب ݙیو کہ ایہو نعرہ تہاݙی ساݙی بخشش بݨ جاوے۔ پنجواں نعرہ ہتھ اچا کر کے حیدری۔ پنج نعرے کل ایمان دے، پنج ختم قرآن دے۔ جیندے رہو، درود پڑھو بآواز بلند۔ بھائی نوں آکھ ݙیو۔ دعا کردا رحیم تے کریم اللہ، علیم الحکیم اللہ، کاتب تقدیر اللہ، وحدہ لا شریک اللہ، خالق العالمین اللہ، مالک یوم الدین اللہ، اللطیف الخبیر اللہ، السمیع البصیر اللہ، القدوس اللہ، المومن اللہ، العزیز اللہ، الجبار اللہ، الودود اللہ، المجید اللہ، الحمید اللہ، مالک الملک اللہ، ذوالجلال والاکرام اللہ، احد اللہ، صمد اللہ، لم یلد ولم یولد اللہ، مسبب الاسباب اللہ، رب الارباب اللہ، الاول الآخر الظاہر الباطن اللہ، رب المشرقین و رب المغربین اللہ، اولاد حضرت عبدالمطلب علیہ السلام دے صدقے، آل طٰہٰ، آل یاسین دے صدقے، ہک رات اچ 1000 نفل پڑھݨ آلے امام دے صدقے، خاتون قیامت، خاتون جنت بی بی دے صدقے، مولا سبز قبا دے صدقے، کریم کربلا دے صدقے، تہاݙے اس مقدس مقام تے ٹر آیا قبول و منظور فرماوے۔ جو جو آس لے کے آئے ہو، سادات دی آس دے صدقے، غازی عباس دے صدقے، مولا تہاݙیاں آساں پوریاں فرماوے۔ بانیان واسطے دعا گو ہاں، صحن ابو طالب دے صدقے، میرے واجب الاحترام برادر محترم محمد علی صاحب دی زندگی دراز ہووے، نال بھائیاں ٻچیاں دے آباد تے شاد پیا وسے۔ خصوصی دعا، اللہ تعالیٰ ڈاکٹر محمد رفیق صاحب دی زندگی دراز فرماوے۔ ڈاکٹر صاحب سݨ رہے ہن، لائیو پروگرام چل رہے، خالق اکبر نال ڈاکٹر صاحب نوں ٻچیاں دے آباد تے شاد رکھے۔ امام حسین علیہ السلام دی کرم نوازی بھائی محمد علی تے، ڈاکٹر صاحب تے، فرحان بھائی، جتنے وی بھائی ہن، ساریاں تے اے رحمتاں دے نزول جاری و ساری رہن۔ عقیدے آلے عزادار ہن، میں عقیدے آلے عزاداراں نوں سلام کر دینا۔ اللہ تعالیٰ انہاں نوں ڈھیر رزق ݙیوے، صحت ݙیوے، زندگی ݙیوے۔ تہاݙے واسطے دعا گو ہاں، خالق اکبر بانیان نوں، تہانوں سب نوں رزق ایویں ݙیوے جیویں 12 تے 14 ݙتے سی۔ سب توں قیمتی، اعلیٰ اور بہترین دعا، تساں سارے امام زمانہ دے ظہور تک جیندے رہو۔ انہاں دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ موالیان حیدر کرار، چھوٹا جیہا گداگر بادشاہ حسین دا قاضی آصف جمشید حاضر خدمت ہے۔ تساں آپ ݙٹھا ہے، میں ݙو دفعہ سوزیاں نوں بھیجے ہے۔ ہک دفعہ آپ منبر تے آ کے تے میں واپس ڳیاں۔ مرتضیٰ عاشق صاحب نوں، انہاں نوں رخصت کیتا ہے، کیونکہ میں آپ بانی ہاں، سارے ذاکرین نوں میں خود سݙے ہے۔ تو بانی دی حیثیت اچ میں حاضر ہاں۔ مولا تہاݙے سب دی زندگی کرے۔ بھائی ضیغم عباس سندیلہ صاحب، او وی تشریف لے آئے۔ تو سید محمد حسین شاہ جی، ملک پاکستان دے بہت بڑے ذاکر، میرے استاد محترم، چلے ہوئے موٹر وے تے ہن، تے انہاں دی انتظار کرنی ہے۔ تہانوں ڈھیر توں ڈھیر قصیدے سݨاوݨے ہن، تاکہ سارے میرے برادر محترم وی آ ڳئے ہن، تے استاد محترم وی آندے پئے ہن، بھائی جان ہی پچھے ٻیٹھے ہن، ساریاں پڑھݨے، سب دا حق ہے۔ جیندے رہو، وسدے رہو، آباد رہو۔ دعا کرداں، بانیان واسطے دعا کرداں، تہاݙے واسطے دعا کرداں۔ رسالت مآب فرمیندن، دعا دین دی بنیاد ہے۔ چاچا، تہاݙی زندگی ہووے۔ دعا دین دی بنیاد ہے۔ مولا امیر المومنین فرمیندن، دعا مومن دی ڈھال ہے۔ چوتھا امام فرمیندا ہے، دعا رد بلا دا ذریعہ ہے۔ پنجواں امام فرمیندے، دعا آئی ہوئی قضا نوں ٹال ݙیندی ہے۔ چھیواں امام فرمیندے، دعا منگݨ توں پہلے درود پڑھیا کرو، پڑھو درود۔ صلی اللہ محمد و آل محمد۔ ستواں بادشاہ فرمیندے، تساں لوگاں واسطے دعا کیتی کرو۔ امام موسیٰ کاظم علیہ السلام سرکار فرمیندے، تساں لوگاں واسطے دعا کیتی کرو۔ اللہ 2 لکھ فرشتہ ایسا مقرر کیتے، جیڑھلے تساں کسے واسطے دعا کریندے ہو نا، او تہاݙے واسطے دعا کریندے۔ تو میں، جیندے رہو سائیں، میں بھائی محمد علی واسطے، ڈاکٹر رفیق صاحب واسطے، انہاں دے بیٹیاں واسطے، محمد علی صاحب دے بیٹیاں واسطے، تہاݙے سب واسطے، ہر حلالی، ہر موالی واسطے دعا کرینا۔ ذرا دعا دا معیار ݙکھائے، جتنا معیار ہووے اتنا بلند نعرہ لوائے۔ اوکھے وقت دی دعا، قبر حشر دی دعا کر رہیا۔ میں آہدا، میرا اللہ، یہ چہرے، یہ چہرے، یہ چہرے، یہ چہرے سیاہ قبر میں چندر کی طرح ہوں۔ سائیں، تہاݙی زندگی ہووے، تہاݙی زندگی ہووے بھائی جان، تہاݙے سمجھݨ توں صدقے۔ چندر آہدن چن نوں۔ میرا اللہ، یہ چہرے سیاہ قبر میں چندر کی طرح ہوں، محشر کی عدالت میں یہ کمبر کی طرح ہوں۔ زندگی ہووے چاچا، زندگی ہووی۔ حیدری۔ لالا آواز ݙیسیں، ہکو ݙیسیں۔ جیندے رہو۔ کیا بات ہے یار، کیا ماحول ہے۔ جیندے رہو۔ میرا اللہ، یہ چہرے، یہ چہرے سیاہ قبر میں چندر کی طرح ہوں، محشر کی عدالت میں یہ کمبر کی طرح ہوں، جس سمت سے گزریں یہ سمندر کی طرح ہوں، جب خلد میں پہنچیں تو قلندر کی طرح ہوں۔ اچھا بھائی، حیدری، جب خلد میں پہنچیں۔ سائیں، میں نوکر ہاں، میں نوکر ہاں قبلہ۔ ذی وقار سامعین ٻیٹھن، پڑھے لکھے لوگ، اے پڑھے لکھے چہرے میرے سامݨے تشریف فرما ہن۔ میرا اللہ، یہ چہرے سیاہ قبر میں چندر کی طرح ہوں، محشر کی عدالت میں یہ کمبر کی طرح ہوں، جس سمت سے گزریں یہ سمندر کی طرح ہوں، جب خلد میں پہنچیں تو قلندر، تو قلندر، تو قلندر کی طرح ہوں۔ آخری حلالی نوں دعوت ݙے رہیا۔ میں آہدا، میرا اللہ، الحمد کو دیکھیں، کبھی والناس کو دیکھیں، الحمد کو دیکھیں، کبھی والناس کو دیکھیں، کھلتے ہوئے چہروں سے یہ عباس کو دیکھیں۔ اچھا چاچا، زندگی ہووی۔ حیدری۔ وسدا رہو، وسدے رہو، آباد رہو بھائی جان۔ تہاݙی زندگی ہووے۔ کیمرے آلا کیمرہ گھمیندا رہے۔ حیدری۔ جیندے رہو، پورا ورلڈ ویکھ رہے ہے۔ کراچی تک بہت بڑے عزادار ویکھ رہے ہیں۔ قلندر، علی مولا، علی مولا، علی مولا۔ وسدے رہو۔ سائیں، تہاݙی زندگی ہووے۔ جیندے رہو۔ اے میں دعا منگی ہے تہاݙے چہریاں واسطے۔ ہݨ میں دعا پیا منگدا سائیں تہاݙے ہتھاں واسطے۔ اے جیڑھے ہتھ بلند ہوندن ہر ویلے سنت نبوی ادا کریندے ہو۔ ہݨ ہتھاں واسطے دعا پیا منگدا، میرا اللہ، ان ہاتھوں کو بن مانگے ہی خیرات عطا کر۔ یار، کمال دا مجمع ہے یار، کیا بات ہے سائیں، تہاݙی زندگی ہووے۔ میرا اللہ، ان ہاتھوں کو، جیڑھے بلند ہوندے پین، ان ہاتھوں کو بن مانگے ہی خیرات عطا کر، سلمان و ابو ذر سے کمالات عطا کر۔ سلمان و ابو ذر سے کمالات عطا کر، یہ عرش کو چھو لیں وہ مناجات عطا کر، باراں سے انہیں حسن ملاقات عطا کر۔ زندگی ہووے، زندگی ہووے، پچھوں نعرہ۔ حیدری۔ جوانو، تہاݙے واسطے دعاواں کھڑا منگداں۔ ہتھ چا کے داد ݙتی کرو۔ اللہ دی قسم ہے، ہتھ چیسو نا، اے جیڑھے انج کریندے ہو، تے وت انج کریندے ہو، کیڑھی دیر لڳدی ہے؟ تے تہانوں فائدہ کتنا ملدا ہے؟ یہ ہاتھ واپسی پر مولا امیر سے خیرات لے کے آتے ہیں خلد برین کی۔ ہتھ چائے کرو، ہتھ چائے کرو، بولو حیدری۔ ان ہاتھوں کو بن مانگے ہی خیرات عطا کر، سلمان و ابوذر سے کمالات عطا کر، یہ عرش کو چھو لیں وہ مناجات عطا کر، باراں سے انہیں حسن ملاقات، ملاقات عطا کر۔ میرا اللہ، محشر میں محبوں کی نوابی نظر آئے، ہر ہاتھ میں فردوس کی چابی نظر آئے۔ ہاں، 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 ہاں۔ لالا حیدری، وسدے رہو۔ کمال دے لوگ تشریف فرما ہو۔ اے ہے بانی دی نیت۔ نیت صاف، میں نوکر ہاں سائیں، سائیں میں نوکر ہاں۔ میرا اللہ، ان ہاتھوں کو بن مانگے ہی خیرات عطا کر، سلمان و ابوذر سے کمالات عطا کر، یہ عرش کو چھو لیں وہ مناجات عطا کر، باراں سے انہیں حسن ملاقات عطا کر، باراں سے انہیں حسن ملاقات عطا کر، محشر میں محبوں کی نوابی نظر آئے، ہر ہاتھ میں فردوس کی چابی نظر آئے۔ ہر ہاتھ میں، ہر ہاتھ میں فردوس کی چابی نظر آئے۔ ہݨ جیڑھا جیڑھا بندہ جنت اچ اپݨا محل ویکھݨا چاہندا ہے، او ہتھ چاوے۔ ہتھ چا کے ٻولو حیدری، پھر ٻولو حیدری۔ ہاں، جیندے رہو۔ انشاءاللہ، انشاءاللہ خلد برین دے مالکاں دے نوکر ٻیٹھے ہو، حقدار ہو جنت دے، وسدے رہو۔ اچھا، تہاݙے چہرے واسطے دعا کیتی ہے نا چاچا جی؟ تہاݙے ہتھاں واسطے دعا کیتی ہے، ہݨ تہاݙیاں اکھاں واسطے ہی دعا کراں۔ کوئی ہے سݨݨ والا یار؟ کوئی اشعار دی قیمت ݙیوݨ والا ہے؟ میں آہدا، میرا اللہ، یہ آنکھیں، یہ آنکھیں شریعت کے علمدار کو دیکھیں۔ ہائے، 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 ہائے۔ یہ آنکھیں شریعت کے علمدار کو دیکھیں، اسلام کے بے مثل مددگار کو دیکھیں، اسلام کے بے مثل مددگار کو دیکھیں، یہ نور خدا احمد مختار کو دیکھیں، جبریل امیں جیسے عزادار کو دیکھیں۔ ہاں، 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 ہاں۔ جبریل امیں جیسے، جوانو، تہاݙے کولوں نعرہ سݨنے، اکھاں واسطے دعا، جبریل امیں جیسے عزادار کو دیکھیں، یہ حشر میں زنجیر بھی چلتا ہوا دیکھیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ یہ حشر میں زنجیر بھی چلتا ہوا دیکھیں اور دشمن شبیر کو جلتا ہوا دیکھیں۔ اچھا۔ حیدری، جینوں جینوں یا علی آکھݨ نال سکون ملدا ہے، ہتھ چاوے، حیدری۔ علی مولا، علی مولا، علی مولا۔ سائیں، تہاݙی زندگی ہووے۔ کمال دے لوگ تشریف فرما ہو۔ علی کی بادشاہی ہے۔ بسم اللہ۔ اسم الہی ہے، زباں کے ساتھ دل بولا، علی مولا، علی مولا، علی مولا۔ وسدے رہو، آباد رہو۔ تہاݙی محبت ݙیکھ کے چھ سطراں پیا پڑھداں سرائیکی۔ اردو تساں اتنی باریک ڳلاں سمجھین، کمال دی۔ تے سرائیکی دا وت تساں آپ سرائیکی ہو۔ ذرا سرائیکی سݨائے۔ میں آہدا، ݙتی عزت علی کوں خالق نے، جیڑھا عزت گھٹیسی لعنتی ہے۔ ہائے، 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 ہائے۔ او جوانو، ہݨ تاں دھپ چوتھا ݙینہہ نکلدی پئی ہے یار۔ ہݨ تاں سورج اپݨا دیدار کرا رہے ہے۔ ہݨ تاں مسکراندے ہوئے چہریاں نال نعرہ لاؤ، حیدری۔ ݙتی عزت علی کوں خالق نے۔ عمر، ݙتی عزت علی کوں خالق نے، جیڑھا عزت گھٹیسی لعنتی ہے۔ قرآن علی ہم وزن ہیوے، جیڑھا وزن مکیسی لعنتی ہے۔ میرا پیر نماز ہے مومن دی، جیڑھا پردے پیسی لعنتی ہے۔ دروازہ علم دا حیدر ہے، جیڑھا در بدلیسی لعنتی۔ ہاں، ہاں، ہاں۔ چاچا زندگی ہووی۔ ہتھ چوائے۔ حیدری۔ میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں۔ تہاݙے استقبال کرݨ توں صدقے۔ ݙتی عزت علی کوں خالق نے، جیڑھا عزت گھٹیسی لعنتی ہے۔ قرآن علی ہم وزن ہیوے، جیڑھا وزن مکیسی لعنتی ہے۔ میرا پیر نماز ہے مومن دی، جیڑھا پردے پیسی لعنتی ہے۔ دروازہ علم دا حیدر ہے، جیڑھا در بدلیسی، تیاری کر، جیڑھا در بدلیسی لعنتی ہے۔ او دشمن علی، جے بچݨا ای سب دی لعنت توں۔ انج نہ آکھاں جے بچݨئی رب دی لعنت توں، وت جام ولا دا پیتا کر، کمیاں دے نعرے چھڈ چھوڑ ݙے، بس حیدر حیدر کیتا کر۔ ہائے ہائے ہائے۔ حیدری۔ زندگی ہووی جوان، وسدے رہو یار۔ کمال دے لوگ تشریف فرما ہو۔ ہک ہتھ ایسا نہیں جیڑھا تلے ہووے۔ ہر حلالی دا چہرہ کھلیا ہوئے۔ مسکراندے ہوئے چہریاں نال فضائل علی سݨ رہے ہو۔ مولا تہانوں آباد و شاد رکھے۔ درود پڑھو تے مل کے پڑھو تے سارے پڑھو۔ 1400 سال توں دو بھائیاں دا پیار زندہ ہے، باقی ہے، موجود ہے۔ کیڑھے بھرا؟ امام حسین علیہ السلام تے غازی سرکار۔ چھوٹی بحر دا قطعہ بھائی جان سݨیندا پیاں۔ چوتھی سطر اچ اگر اے ڳل تساں کہیں ذاکر توں سݨی ہوئی ہووے، داد نہ ݙیوائے، تے ڳل ہی ہووے نویں، تے کوئی ہتھ انج نہ ہووے، تے کوئی چہرہ انج نہ ہووے۔ بلند ہووݨا چاہیدا ہے۔ میں آہدا اس ڳل وچ ثبوت ݙینا اتھائیں، اس ڳل وچ رب دا کرم وی ہے، دین اور اسلام دا بھرم وی ہے۔ کیا پیار حسین تے غازی دا ہے، جتھے منبر ہے اتھے علم وی ہے۔ آہا ہا۔ کیمرہ پھیر۔ حیدری۔ پھر مولا حیدری۔ علی مولا، علی مولا۔ چاچا زندگی ہووی۔ قصیدے دے قریب آ ڳیاں۔ قصیدے دے قریب آ ڳیاں۔ سئیں میں نوکر ہاں، میں نوکر ہاں، اس ڳل وچ رب دا کرم وی ہے، دین اور اسلام دا بھرم وی ہے۔ کیا پیار حسین تے غازی دا ہے، جتھے منبر ہے اتھے علم وی ہے۔ جتھے منبر ہے اتھے علم وی ہے، کیونکہ تساں محسوس کر رہے ہوسو، میں چاہنا میں ڈھیر توں ڈھیر تہانوں قصیدے سݨاواں، تاکہ سید محمد حسین شاہ جی میرے استاد محترم انہاں تشریف لے آوݨے۔ او ساݙی خاطر آ رہے ہن، تیز گݙی دوڑا کے۔ میرے بھائی جان ضیغم عباس وی آ ڳئے ہن، بھائی جان ہی ٻیٹھے ہن، انہاں وی آوݨے تاکہ سارے مل کے پڑھن، علی علی دیاں صداواں بلند ہوون۔ وسدے رہو، آباد رہو، درود پڑھو تے مل کے پڑھو تے کھل کے پڑھو۔ تہانوں پتہ ہے ہر بندہ ذکر پاک اچ نہیں آ سڳدا۔ سائیں، تہاݙے کول دعا لوݨی ہے۔ ہر بندہ نہیں آ سڳدا۔ وجہ، راج ہو شیطانیت کا جن کے ذہن و قلب پر۔ راج ہو، زندگی اچ کہیں دی شے پڑھی نہیں، ول ہی نہیں آندا۔ قطعہ، رباعی، مسدس، نظم، منقبت، جو کجھ پڑھدا اپݨا پڑھدا۔ قصیدہ تاں وت روز لکھدا، آتے ہیں نجف پاک سے لفظوں کے نگینے، اس سینے کے اندر ہیں قصائد کے خزینے۔ تہاݙی دعا چاہیدی ہے۔ راج ہو شیطانیت کا جن کے ذہن و قلب پر، ہر بندہ مجلس اچ نہیں آ سڳدا۔ راج ہو شیطانیت کا جن کے ذہن و قلب پر، راس ایسے عابدوں کو بندگی آتی نہیں۔ کر دیا ہے فیصلہ یہ آیۂ تطہیر نے، جس جگہ پاکیزگی ہو گندگی آتی نہیں۔ ہائے، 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 ہائے۔ وسدے رہو علی والو، درود پڑھو، سارے پڑھو، سارے۔ بھائی محمد علی صاحب، جتھے ہو تشریف لے آؤ، میں قصیدہ پیا پڑھدا، نواں قصیدہ پیا پڑھدا۔ میں چاہنا تساں سݨو میرا قصیدہ، تہاݙے واسطے لکھ کے آیاں، تہاݙے سارے واسطے لکھ کے آیاں۔ جیندے رہو، وسدے رہو۔ بابا سید ظفر عباس نقوی صاحب، اللہ انہاں دی زندگی دراز فرماوے۔ سید صغیر عباس شاہ جی، اے ساری سادات وسدی رہوے، سارے جیندے رہون، سارے وسدے رہون۔ تو میں قصیدہ سݨاوݨا چاہنا، درود پڑھو سارے۔ نہیں، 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 نہیں۔ اے قصیدے سݨݨ والا درود تاں نہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ یہ بات سچ ہے کہ روحِ انام زندہ ہے۔ کمال ہے۔ یہ بات سچ ہے کہ روح انام زندہ ہے، جو اترا قدر کی شب میں کلام زندہ، جو اترا قدر کی شب میں کلام زندہ ہے۔ عرض کر رہیا، نماز پڑھ کے مصلے پہ الاجل کہنا، جواب آئے گا تیرا امام زندہ۔ زندگی ہووے، زندگی ہووے۔ حیدری، پھر بولو حیدری، پھر بولو حیدری۔ علی مولا، علی مولا، علی مولا۔ وسدے رہو، آباد رہو۔ قصیدہ سݨاواں؟ قصیدے والی صلوات تاں پڑھو چا سارے۔ آؤ بھئی۔ امام زمانہ بادشاہ تہانوں ڈھیر عزتاں ݙیون۔ اللہ کرے تہاݙے ویڑھے وسدے رہون۔ تساں سارے آباد رہو۔ میری دعا ہے، اللہ تعالیٰ، ایہو جہی دعا کہیں کیتی ہووے تاں ݙسائے، پہلے ہی دعاواں تہانوں کیتیاں، ہݨ وی کر رہے ہاں۔ جیندے رہو۔ میرے واجب الاحترام بابا جی سید ظفر عباس نقوی صاحب تشریف لے آئے۔ بابا جی دی آمد تے بآواز بلند صلوات پڑھو۔ لالا آواز ݙیسا۔ بابا جی آؤ، آؤ، بسم اللہ۔ اے جیڑھے ٻاہر مومنین تشریف رکھدن، او امام بارگاہ دے اندر تشریف لے آؤ، برائے مہربانی۔ عزادارو، مولا شغل بݨا کے نہ آیا کرو مجلس تے۔ آ کے اندر تشریف لے آؤ مجلس سے، یا گھر چلے جاؤ اگر ٹائم نہیں تھا۔ جیندے رہو، وسدے رہو، آباد رہو۔ آؤ بابا جی۔ بابا جی، سارے ذاکرین آ ڳئے ہن تے سید محمد حسین شاہ جی، استاد محترم، او وی چلے ہوئے ہن۔ ہاں، گݙی انہاں دوڑائی ہوئی ہے۔ انہاں آکھیا جی میری انتظار کرا ہے، بھئی سب ذاکرین نوں۔ جیندے رہو۔ اچھا، حیدری، وسدے رہو، آباد رہو۔ لو جی، جڑ ڳئی مجلس۔ بابے ہونی آ ڳئے، پہلے ہی رنگ لڳیا پیا ہئی۔ چھیویں بادشاہ دا فرمان ہے، چھیویں بادشاہ دا فرمان ہے، درود تاں پڑھو چا بادشاہ دے ناں تے۔ اللہم صل علی محمد۔ سرکار فرمیندن، میرے ݙاݙے علی دی محبت تمام اعمال دی سردار ہے۔ میرے ݙاݙے علی دی محبت تمام اعمال دی سردار ہے۔ اے سردار والا لفظ میں پڑھے ہے، میں قصیدہ لکھ ݙتے۔ بسم اللہ بھائی جان، کمال دا مجمع ہے جی، رنگ لڳیا پئے، تہاݙی عبادت یقیناً قبول ہے۔ مولا میرے بھرا دے رزق اچ اضافہ فرماوے۔ وسدا رہوے میرے بھرا دا ویڑھا۔ سارے جیندے رہون، ڈاکٹر صاحب دی زندگی ہووے، سارے جیندے رہون، وسدے رہون۔ سردار والا لفظ پڑھے ہے، قصیدہ لکھیے ہے، بالکل نواں قصیدہ پیا پڑھدا۔ جی، انشاءاللہ جیویں ماحول جنت بݨیا پئے، مزید جنت بݨ ویسی۔ او لفظ سردار تساں دماغ اچ رکھو، تے ڳالھ میں اوندے نال کیتی ہے جیڑھا جہالت دی دکان اچ ٻہہ کے فتوے وچیندے۔ جیڑھے لفظ سݨدے ہو یار، اوندے نال بھائی جان میں ہک ڳالھ کیتی ہے۔ چاچا زندگی ہووی۔ حیدری، اونوں میں جواب ݙتے سردار والے لفظ تے۔ جواب سݨنے، میں آکھیے، بھاویں لکھ سردار بݨا لے، سردار علی جیہا کوئی نہیں۔ بھاویں لکھ سردار بݨا لے، سردار علی جیہا کوئی نہیں۔ بھاویں لکھ سردار بݨا لے، بھائی محمد علی۔ سردار علی جیہا کوئی نہیں۔ بھاویں لکھ سردار بݨا لے۔ میں سلام کرینا تہانوں، میں سلام کرینا۔ بھاویں لکھ سردار، ہتھ چوائے، ہتھ چوائے۔ سردار حیدری۔ بھاویں لکھ سردار بݨا لے، بھائی جان۔ سردار علی جیہا کوئی نہیں۔ بھاویں لکھ سردار بݨا لے، سردار علی جیہا کوئی نہیں۔ بھاویں لکھ سردار بݨا لے، سردار علی جیہا کوئی نہیں۔ ہر لحاظ میرا مکی، میرا مدنی، میرا مٹھا، توں صرف دعویدار ہیں۔ آ تینوں حقیقت دا آئینہ ݙکھاواں۔ نہیں۔ بھاویں لکھ سردار بݨا لے، سردار علی جیہا کوئی نہیں۔ بھاویں لکھ سردار بݨا لے، سردار علی جیہا کوئی نہیں۔ بھائی جان۔ بھاویں لکھ سردار بݨا لے، سردار علی جیہا کوئی نہیں۔ سارے ٻلائے، ہتھ چاؤ۔ حیدری۔ سردار علی جیہا۔ ہݨ سݨائے، ثانی سݨائے۔ لکھ سردار بݨا لے، سردار علی جیہا کوئی نہیں۔ آصف محبوب خدا دا، آصف محبوب خدا دا، دلدار علی جیہا کوئی نہیں۔ بھاویں لکھ سردار۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ہتھ چاؤ، ہتھ چاؤ، ہتھ چاؤ۔ حیدری۔ پھر ٻولو حیدری۔ علی مولا۔ چاچا زندگی ہووی، زندگی ہووی۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ قلندر علی مولا۔ وسدے رہو، میں پھر پڑھدا، بھاویں لکھ سردار بݨا لے، سردار علی جیہا کوئی نہیں۔ بھائی جان۔ بھاویں لکھ سردار بݨا لے، سردار علی جیہا کوئی نہیں۔ آصف محبوب خدا دا، آصف محبوب خدا دا، دلدار علی جیہا کوئی نہیں۔ بھاویں لکھ سردار بݨا لے، آہا۔ سردار علی جیہا کوئی نہیں۔ موالیانِ حیدر کرار، ہر ویلے ساݙے تے اعتراض ہوندے۔ یار شیعانِ حیدر کرار، ہر ویلے علی علی کریندن، علی علی کریندن۔ مر ویسیں، جلدا جلدا مر ویسیں۔ اعتراض کرݨ آلا، آ بارگاہ حسینی اچ آ، آ اتھے بزرگ وی موجود ہن، اتھے جوان وی موجود ہن، اتھے سید وی موجود ہن، اتھے ٻچے وی موجود ہن، اتھے بانی محمد علی صاحب وی موجود ہن۔ جیندے تے سوال کریسیں، ہر حلالی ہتھ چا کے ایہو جواب ݙیسی۔ کمیاں دے لڑ نہیں لڳݨا، بس شیر علی کافی ہے، تینوں اپݨے پیر سلامت، سانوں صرف علی کافی ہے۔ ہائے، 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 ہائے۔ نہ، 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 ہتھ چا کے آکھو، حیدر۔ آ وسدے رہو علی والو۔ بابا جی، زندگی ہووے تہاݙی، کمال دے لوگ ہو یار۔ کیا استقبال کیتا وے۔ میں آکھو۔ حیدری۔ سائیں تہاݙی زندگی ہووے، جیندے رہو، وسدے رہو، علی کافی ہے۔ قاضی تشریح کر، وضاحت کر، کیوں آکھے علی کافی ہے، ثبوت ݙینا۔ کمیاں دے لڑ نہیں لڳݨا، بس شیر علی کافی ہے، تینوں اپݨے پیر سلامت ہے، سانوں صرف علی کافی ہے۔ اس جڳ دے بعد نبی دے، اس جڳ دے بعد نبی دے، غمخوار علی جیہا کوئی نہیں۔ بھاویں لکھ سردار بݨا لے، ہائے، ہائے، ہائے۔ سردار علی جیہا کوئی نہیں۔ وسدے رہو، وسدے رہو۔ ہتھ چاؤ، ٻولو حیدری۔ سردار علی جیہا کوئی نہیں۔ رک جا، رک جا، شعر سݨاواں جنہاں دے بازو غدیر دی مٹی دے بݨے ہوئن۔ او تیاری کرن، اللہ دی قسم ہے، میرے آوݨ دا کیا فائدہ جے ہر حلالی دا ہتھ بلند نہ ہووے۔ ہو ڳئی ہے ہتھ بلند، مزید عبادت ودھاوݨا چاہنا۔ علی دی برابری بابا جی میں کائنات نال کراں، مینوں سیاݨا کوݨ آکھسی؟ میں علی دی برابری نبیاں نال پیا کرینا۔ ہک پاسوں ہوون سارے نبی، سارے نبی، ٻئے پاسوں میرا مولا علی ہووے۔ اللہ دی قسم ہے، جیڑھا رتبہ میں بادشاہ دا بیان کریندا پیاں، اے رتبہ کہیں نبی دے حصے اچ آیا ہووے، جو سزا قاتل دی، او سزا میری۔ اگر اے رتبہ کہیں دا نہ ہووے، میرے آلے پاسے ݙکھائے، نعرہ ایسا چلے، دشمن دے کن دا پردہ پھٹ جاوے۔ استقبال میرے دا کتنا کریندے ہو؟ 1.25 لکھ نبیاں دی آمد اپݨے اپݨے گھر تھئی ہے، ہک جڳ تے ماں علی دی جیڑھی وچ کعبے دے ڳئی ہے۔ ہائے، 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 ہائے۔ سائیں تہاݙی زندگی ہووے۔ ہاں، جیندے رہو، وسدے رہو۔ بھائی جان تہاݙی زندگی ہووے۔ چاچا تہاݙی زندگی ہووے۔ حیدری۔ آ وسدے رہو علی۔ چاچا میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بسم اللہ۔ بابا جی، تہاݙی دعا ہے، اے بھائی جان دی دعا ہے۔ خالق اکبر تہانوں ڈھیر عزتاں عطا فرماوے۔ اچھا جی، میرے بھرا دی نیاز قبول ہووے۔ وسدے رہو، آباد رہو، ٻولو حیدری، پھر ٻولو حیدری، جیندے رہو۔ چیلنج کر کے آکھ رہے ہاں، 1.25 لکھ نبیاں دی آمد ہے، اپݨے اپݨے گھر تھئی ہے، ہک جڳ تے ماء علی دی، جیڑھی وچ کعبے دے ڳئی ہے۔ 1.25 لکھ نبیاں دی آمد ہے، اپݨے اپݨے گھر تھئی ہے، ہک جڳ تے ماء علی دی، جیڑھی وچ کعبے دے ڳئی ہے۔ ہویا ثابت ملیا کائنی، ہویا ثابت ملیا کائنی، گھر بار علی جیہا کوئی نہیں، بھاویں لکھ ساری۔ حیدری، جیویں بھائی جان اٹھی کے تشریح کیتی ہے، ہتھ چا کے آکھو حیدر۔ حیدری، میرے بھتریجے دی زندگی ہووے، جیندے رہو، وسدے رہو، آباد۔ اچھا، بابے ہن دی نیاز آ ڳئی۔ اے میرے واسطے لکھ روپے۔ بابے دی نیاز ہے، ٻولو حیدری۔ وسدے رہو، آباد رہو۔ پھر پڑھ ݙیو بھائی۔ 1.25 لکھ نبیاں دی آمد ہے، اپݨے اپݨے گھر تھئی ہے، ہک جڳ تے ماء علی دی، جیڑھی وچ کعبے دے ڳئی ہے۔ ہویا ثابت ملیا کائنی، ہویا ثابت ملیا کائنی، گھر بار علی جیہا کوئی نہیں، بھاویں لکھ سردار بݨا لے، سردار علی جیہا کوئی نہیں۔ بھاویں لکھ۔ سائیں، تہاݙی زندگی ہووے۔ کمال دا استقبال کیتا وے۔ اللہ دا سب توں بڑا انعام اس کائنات تے کیڑھا ہے؟ محمد مصطفیٰ۔ ہݨ میرا شعر سݨا ہے۔ توں آہدیں علی علی کریندن، علی علی کریندن۔ او کملا، او بھولا، تاریخ اسلام دا کوئی ایسا ورق تاں ݙکھا جیندے اچ علی نہ ہووے۔ اماماں دی فہرست اچ علی ہے۔ اے میرا شعر نہیں ہے، میسج ہے۔ بابے ہونی ڄاݨدن، تساں سارے ڄاݨدے ہو، پڑھے لکھے لوگ ٻیٹھے ہو۔ اماماں دی فہرست اچ علی ہے، خلفاء اچ علی ہے، صوفیاں اچ علی ہے، خطیباں اچ علی ہے، شاہواں اچ علی ہے، درویشاں اچ علی ہے۔ کوئی ہے سݨݨ والا؟ ہائے، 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 ہائے۔ عالماں اچ علی ہے، زاہداں اچ علی ہے، صحابیاں اچ علی ہے، معصوماں اچ علی ہے، عظیم انساناں اچ علی ہے، کسا اچ علی ہے، مباہلہ اچ علی ہے، غدیر اچ علی ہے، در جنت تے علی ہے، کوثر تے علی ہے، مغفرت اچ علی ہے۔ سݨے، مغفرت اچ علی ہے، قبر اچ علی ہے، حشر اچ علی ہے، پل صراط تے علی ہے۔ تیری عداوت مکݨی نہیں تے قاضی آصف مکدی پیا مکیندا ہے۔ قانون خداوندی دا انعام مکمل کوئی نہیں۔ میرا پیر علی نہ ہووے، اسلام مکمل کوئی نہیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ حیدری۔ اوئے ہوئے ہوئے۔ جیڑھی قسم چوا لے۔ ٻولو۔ سارے ٻولو یار۔ حیدری، پھر ٻولو حیدری۔ جیندے رہو، وسدے رہو، آباد رہو۔ قانون خداوندی دا انعام مکمل کوئی نہیں، میرا پیر علی نہ ہووے، اسلام مکمل کوئی نہیں۔ جیڑھی قسم چوا لے رب دا، جیڑھی قسم چوا لے رب دا، شاہکار علی جیہا کوئی نہیں۔ بھاویں لکھ سردار ہائے، ہائے، ہائے۔ سردار علی جیہا کوئی نہیں۔ ہک منٹ رک جا بابا جی، مینوں قسم ہے مولا دی، مینوں اے نہیں پتا میرے بزرگ دا ناں کے ہے، مینوں اے نہیں پتا میرے اس بزرگ دا ناں کے ہے، اس جوان بھرا دا ناں کے ہے، اس جوان بھرا دا ناں کے، مینوں اے نہیں پتا انہاں دی قوم کیڑھی ہے، انہاں دے گھر کتھن۔ جیڑھی سچی ڳل ہے مینوں نہیں پتا۔ ہاں، مینوں ہک ڳل دا پتا ہے، میں منبر تے ہتھ رکھ کے پیا آہداں، اے غیرت مند جیڑھے بیٹھے، انہاں سب دا ناز علی ہے، شرک نہ مصطفیٰ دی اصل نماز علی ہے۔ ہائے، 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 ہائے۔ جیندے رہو۔ اچھا، حیدری، نہ، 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 نعرہ ایسا لڳے، ڈاکٹر صاحب کراچی ہے، سݨن، ہتھ چا کے ٻولو، حیدری۔ علی مولا، علی مولا۔ ہاں، وسدے رہو۔ مولا تہانوں ڈھیر حصہ ݙیوے۔ کمال دا قصیدہ سݨیا وے۔ حق ادائی کیتی وے۔ جیویں سائیں، تہاݙی دعا ہے۔ تہاݙی دعا ہے۔ سید محمد حسین شاہ جی چلے ہوئن جی، او موٹر وے تے ہن، انہاں دے وی انتظار کرݨے، ذاکرین وی تشریف فرما ہن، درود پڑھو سارے۔ مولا تہانوں سب نوں آباد و شاد رکھے۔ میں ہک قصیدہ پیا پڑھدا، تساں میرا قصیدہ سݨائے، فرمائشی قصیدہ ہے۔ تے ساریاں علی علی کرݨے جیویں کر رہے وے۔ او جیندے کولوں اللہ دی رضا ہے، او پیر میرا علی لاپتہ ہے۔ او جیندے کولوں اللہ دی رضا ہے، او پیر میرا علی لاپتہ ہے۔ او جیندے کولوں اللہ دی رضا ہے، او پیر میرا علی لاپتہ ہے۔ او جیندے کولوں اللہ دی رضا ہے، او پیر میرا علی لاپتہ ہے۔ ملک پاکستان دے بہت بڑے ذاکر، میرے حقیقی بھائی جناب ضیغم عباس سندیلہ صاحب تشریف لے آئن۔ بھائی جان دی آمد تے بآواز بلند صلوات پڑھو۔ بھائی جان ممنون ہے، مولا تہانوں ڈھیر حصہ ݙیوے۔ جیندے رہو، وسدے رہو، آباد رہو۔ سارے ٻولو حیدری۔ بابا جی۔ او جیندے کولوں اللہ دی رضا ہے، او پیر میرا علی لاپتہ ہے، او جیندے ڳل اتھے مکݨی ہے، او پیر میرا علی لاپتہ ہے۔ او پیر میرا علی لاپتہ ہے۔ او کعبہ جیندی آمد دی جا ہے، او پیر میرا علی لاپتہ ہے۔ ہائے، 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 ہائے۔ او کعبہ جیندی آمد دی جا ہے، او پیر میرا علی لاپتہ ہے۔ او ڄاݨے جیڑھا عرشاں دے راہ ہے، او پیر میرا علی لاپتہ ہے۔ چمن چمن ہے، کلی کلی علی علی ہے۔ چمن چمن ہے، کلی کلی، ٻولو۔ علی علی ہے، علی علی۔ چمن چمن ہے، کلی کلی۔ علی علی ہے، علی علی۔ نگر نگر ہے، ڳلی ڳلی۔ علی علی ہے، علی۔ او پچھلے ہی آکھو۔ نگر ہے، ڳلی ڳلی۔ علی علی ہے۔ علی علی۔ او اٹھے جیندے کیتے سیدا ہے۔ او پیر میرا علی لاپتہ ہے۔ اٹھے جیندے۔ اچھا، نعرہ حیدر۔ علی لاپتہ ہے۔ وسدے رہو بھائی جان۔ سائیں، میرے بھرا دی زندگی ہووے۔ ڈاکٹر رفیق اسپیشل اس قصیدے دی۔ اچھا۔ نیاز الگ ہی نے۔ واہ جی واہ۔ ڈاکٹر رفیق صاحب او لائیو سݨ رہے ہیں۔ واہ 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 واہ۔ اے ڈاکٹر صاحب دی نیاز کراچی چوں آ ڳئی وے۔ ویکھو کیڑھی دیر ڈاکٹر رفیق صاحب دی اے نیاز قبول ہووے۔ خالق اکبر اتنا رزق ݙیوے کہ اے لنگر ایویں جاری و ساری رہوے۔ بیٹیاں دی زندگی ہووے۔ وسدے رہو، آباد رہو۔ آہدے نے شیعانِ حیدر کرار علی توں رزق منگدن، ہر ویلے علی توں منگدن۔ او پاگلا، توں صرف تنقیداں کریندا رہسیں۔ آ تینوں عقیدہ سݨا رہے آں، کوڑ سانوں آندا نہیں، ڳل صاف تے کھری۔ کوڑ سانوں آندا نہیں، ڳل صاف تے کھری ہے۔ رزق خدا دا ونڈدا علی ہے۔ ہائے ہائے۔ اے رزق آئی جیڑھا آ ڳئے۔ ونڈدا علی ہے۔ آصف دا منگݨا پنݨا ہے۔ پیراں دے پیر توں سڑیا نہ کر او ملا جڳ دے امیر توں۔ ہائے ہائے ہائے۔ اچھا، حیدری، وسدے رہو حیدری، پھر ٻولو حیدری۔ کوڑ سانوں آندا نہیں، ڳل صاف تے کھری ہے، کوڑ سانوں آندا نہیں، ڳل جگہ ہے۔ صاف تے کھری ہے۔ رزق خدا دا ونڈدا نہیں، آصف تاں منگݨا پنݨا ہے پیراں دے پیر توں۔ ساڑیا نہ کر او ملاں جڳ دے امیر توں۔ چمن چمن، کلی کلی، علی علی، علی علی۔ چمن چمن، کلی کلی۔ ٻولو۔ علی ہے، علی علی۔ نگر نگر ہے، ڳلی ڳلی۔ علی علی ہے۔ پچھلے بھرا۔ نگر نگر ہے، ڳلی ڳلی۔ علی علی ہے، علی علی۔ او ݙیندے جیندا لنگر رڄا اے۔ او پیر میرا علی لاپتہ ہے۔ ٻولیں، ٻولیں میرے بھراواں۔ حیدری، ہک جیندے نوں مار کے، سئیں۔ وسدے رہو، سئیں تہاݙی زندگی ہو۔ حیدری، شعر سݨاواں، ہک جیندے نوں کفن پوا کے چارپائی تے چا کے آ ڳئے، یا علی ساݙا بندہ مر ڳیا، جنازہ پڑھو۔ میرے مولا فرمایا، اے مر ڳئی ہے؟ انہاں آکھیا، یا علی مر ڳئی ہے تے چا آئے۔ سرکار فرمایا، پڑھاں جنازہ؟ یا علی پڑھو جنازہ۔ انہاں سکھایا ہویا ہئی، اساں کھنگورا مریسوں، توں اٹھی آویں، اساں آکھسوں، یا علی امامت دے دعوے کریندا آویں، اے نہ پتہ لڳے ہوئے جیندا ہے یا موئے۔ اے آ ڳئے۔ سرکار فرمایا، کوئی ایدا وارث ہے؟ جی ایدا ابا جان۔ سرکار فرمایا، او پیارا کوئی نہ یا پتر؟ یا علی وݙا پیارا ہئی۔ سرکار فرمایا، پڑھاں جنازہ؟ یا علی پڑھو جنازہ۔ علی بادشاہ جنازہ پڑھیا، انہاں کھنگورے شروع کیتے۔ ہر طرح دا کھنگورا۔ جناب سلمان ݙیہدے کھڑے آئن، موڈھا ہلا کے آہدن، مارو نہ کھنگورے اینوں، کجھ نہیں سݨیوݨا، مارو نہ کھنگورے۔ ہائے، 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 ہائے۔ کمال دے لوگ ہو یار۔ واہ، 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 واہ۔ سئیں، میں واہ واہ کرینا توں۔ تہاݙی زندگی ہووے سئیں۔ حیدری، جناب سلمان، سئیں نے جو کھنگورے شروع کر ݙتے۔ ہر طرح دا کھنگورا۔ جناب سلمان ݙٹھا، ہݨ انہاں تاں چپ کرݨا نہیں، تیس اٹھیوݨا نہیں۔ جناب سلمان آہدن، مارو نہ کھنگورے اینوں، کجھ نہیں سݨیوݨا، مارو نہ کھنگورے اینوں، کجھ نہیں سݨیوݨا۔ پڑھیا جنازہ مولا، اس نہیں اٹھیوݨا۔ پڑھیا جنازہ سݨے، سݨے۔ اس نہیں اٹھیوݨا۔ چارپائی ہݨ ایندی موڈھیاں تے چاؤ چا، پکا پکا دوزخی اے، ونڄو دفناؤ چا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ آ جیندے رہو علی والو، وسدے رہو۔ ہتھ چوائے، ہتھ چوائے۔ بلند کرو ہتھ، حیدری۔ پھر بولا حیدری۔ میں نوکر ہاں سئیں جناب، بابا جی میں نوکر ہاں، بابا جی میں نوکر ہاں۔ جیندے رہو، وسدے رہو، تہاݙے سائے سلامت رہون۔ مارو نہ کھنگورے اینوں، کجھ نہیں سݨیوݨا۔ پڑھیا جنازہ مولا، اس نہیں اٹھیوݨا۔ چارپائی ہݨ ایندی موڈھیاں تے چاؤ چا، پکا پکا دوزخی اے، ونڄو دفناؤ چا۔ چمن چمن ہے، کلی کلی۔ علی علی ہے، علی علی۔ چمن چمن ہے، کلی کلی۔ ٻولو۔ علی علی ہے، علی علی۔ نگر نگر ہے، ڳلی ڳلی۔ علی علی ہے، علی علی۔ نگر نگر، ہتھ چاؤ۔ علی علی ہے، علی علی۔ او آندی جے توں پچھ کے قضا اے۔ او پیر میرا علی لاپتہ ہے۔ وسدے رہو۔ مولا تہانوں ڈھیر حصہ ݙیوے۔ جیندے رہو۔ ہاں، پور چھوڑیا، پور چھوڑیا انہاں۔ جیندے رہو، وسدے رہو، آباد رہو۔ مولا تہانوں ڈھیر حصہ ݙیوے۔ میرے حقیقی بھائی تشریف فرما ہن۔ میں ڈھیر دیر بھرا نوں نہ ٻہاواں۔ او وی ٹک کے پڑھسن تے ڈھیر سارا پڑھسن۔ مولا تہانوں سب نوں آباد و شاد رکھے۔ میں اس سرزمین تے، میں مرید ہاں بابے ہن دا، جیڑھی دربار سامݨے، میں مرید ہاں۔ میں قصیدہ پیا پڑھداں، میں پیا پڑھداں ورد۔ ورد، اے رکھو بھائی۔ سائیں، اے پیا پڑھداں ورد میں، اے اتھے کھڑا ݙے بھائی۔ میں پیا پڑھداں 165 لائناں۔ 165۔ جیڑھا سمجھ ڳئی ہے، اوہدی تاں کمال ہے یار۔ بڑیا 165۔ او پچھلے بھرا، 165۔ 17 پیا پڑھداں، میری رفتار وکھائے نہ ہووے۔ میں اڳاں چلا جاواں، تساں پچھاں رہ جاؤ۔ تساں میرے نال نال سفر کرݨے تے علی علی دی صدا کرݨی ہے بلند۔ آؤ میں تہانوں ورد سݨاواں، بڑا مشہور ورد ہے اس گداگر دا لکھیا ہویا۔ اڄ میرا دل ہے میں آپ سݨاواں۔ ہے دین علی، ایمان علی، دو جڳ دا ہے سلطان علی، ہے دین علی، ایمان علی، دو جڳ دا ہے سلطان علی، جرار علی، کرار علی، بݨیا غیر فرار علی۔ جرار علی، کرار علی، بݨیا غیر فرار علی، باطن وی علی، ظاہر وی علی، ہے طیب تے طاہر وی علی، باطن وی علی، ظاہر وی علی، ہے طیب تے طاہر وی علی، عادل وی علی، کامل وی علی، پنجاں دے وچ شامل وی علی، عادل وی علی، کامل وی علی، پنجاں دے وچ شامل وی علی۔ وجہ اللہ علی، عین اللہ علی، اذن اللہ علی، ید اللہ علی، اسد اللہ علی، نفس اللہ علی، لا ریب علی، بے عیب علی، نال ڄاݨے علم غیب علی، لا ریب علی، بے عیب علی، نال ڄاݨے علم غیب علی، تقدیر علی، تطہیر علی، شیعہ سنیاں دا پیر علی، تقدیر علی، تطہیر علی، کیمرہ گھما۔ پیر علی۔ ہے نور علی، غیور علی، سب دی سوچاں توں دور علی ہے۔ ہٹو۔ سب دی سوچاں توں دور علی۔ نبیاں دا ناصر علی علی، ولیاں دا افسر۔ سارے آکھو ولیاں دا افسر، ولیاں دا افسر۔ جبریل دے ٹیچر، حیدر تے صفدر، ہے ساقی کوثر، ہے بہتر و برتر۔ ہتھ چا کے علی علی کرو، ہے بہتر و برتر، ہے بہتر و برتر، ہے بہتر و برتر۔ حسنین دا بابا، کعبے دا کعبہ، ہے شیر جلی دا، داماد نبی دا، زہرا دے لب تے، ہے بھاری سب تے، دن رات پکارے، توں ہتھ چا دن رات پکارے، کائنات پکارے، تورات پکارے، زبور پکارے، انجیل پکارے، قرآن دے سارے پاریاں وچ، قدرت دے کل نظاریاں وچ، سورج تے چن ستاریاں وچ، مومن دے اچے نعرے، ہے علی علی، ہے علی علی، ہے علی علی۔ تاریخاں وچ اے آیا ہے، خود پاک نبی فرمایا ہے۔ تاریخاں وچ اے آیا ہے، خود پاک نبی فرمایا ہے۔ تاریخاں وچ اے آیا ہے، خود پاک نبی فرمایا ہے۔ My brother Ali, my blood Ali, my meat Ali, my need Ali, my love Ali, my love Ali, my love Ali, my care Ali, my love Ali, my proud Ali, my honour Ali, my believe Ali, my friend Ali, my hope Ali, my power Ali, my power Ali, my life Ali, my power Ali, my life Ali. زندہ باد علی والے، ہتھ چاؤ حیدری، پھر بولو حیدری۔ Power Ali, my life Ali, my power Ali, my life Ali, my power Ali, my life Ali, my power Ali, my life. تہاݙی دعا ہے، تہاݙی دعا ہے، تہاݙی۔ My power Ali, my ہتھ چاؤ حیدری۔ Life Ali, my power Ali, my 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 ہݨ میرے نال رل کے علی علی اکھائے۔ My power Ali, my life Ali, my power Ali, my life Ali. ہے مالک علم دا علی علی، دروازہ علم دا، دروازہ علم دا۔ یار آکھو دروازہ علم دا۔ عمران دا جانی، آپ اپݨا ثانی، اظہر نوں پھاڑے، خیبر وی اکھاڑے۔ نا، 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 فاتح خیبر دے نوکرو، مل کے آکھو خیبر وی اکھاڑے، خیبر وی اکھاڑے۔ اسلام دی روح وچ، ہے اللہ ہو وچ، ہر شجر ثمر وچ، ہے نگر نگر وچ، دریاواں وچ وی، صحراواں وچ وی، لوح قلم تے لکھیا ہے، ہر علم تے لکھیا ہے، چھایا دارین تے، کعبہ قوسین تے، کاسے آندے آندے بھر ݙیوے، کوئی جتنا منگے۔ مومن دا قرض لہاوݨ لئی پتھر نوں سونا کر ݙیوے، پتھر نوں سونا۔ جیڑھے تاریخ پڑھدے ہو، پتھر نوں سونا کر ݙیوے، پتھر نوں سونا کر ݙیوے، پتھر نوں سونا کر ݙیوے۔ ہے سید الابرار علی، کر ݙبدے ٻیڑے پار علی، جمشید احسن تے آصف دا، جمشید احسن تے آصف دا سردار علی، غمخوار علی، خالق نوں پیارا علی علی، رحمت دا کنارا علی علی ݙکھیاں دا سہارا، علی علی بخشش دا سمندر، علی ہر دل دے اندر، دم مست قلندر، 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 آکھو، دم مست قلندر، دم مست قلندر۔ اے میں لفظ کݙاہیں نہیں آکھیا، اڄ پیا آہداں، اگر میری محنت پسند آوے، میں مصائب دا وی ہک بند پڑھݨے، اٹھی کے استقبال کرائے، علی دا نعرہ ایسا چلے جو پتہ چلے علی آلے موجود ہن۔ علی علی دم، علی علی دم مست، علی علی دم مست، علی علی۔ ستیاں نوں یار جڳاؤ چا، محفل نوں ہو سجاؤ چا، جے پیار علی نال کردے ہو چا، بݨ کے نعرہ لاؤ چا، حیدری۔ وسدے رہو۔ بسم اللہ۔ ٻہہ رہو بابا جی، ٻہہ۔ بابے دی دعا دا اثر ہے، بابے دی دعا دا اثر ہے۔ وسدے رہو۔ رل ڳئیاں علی دیاں دھیاں۔ رل ڳئیاں حسین دیاں بھیݨاں۔ کمال دا سݨیا وے۔ مولا تہاݙی عبادت قبول فرماوے۔ جیندے رہو، وسدے رہو، آباد رہو۔ ایہو لفظ ہی کافی ہے۔ رل ڳئیاں علی دیاں دھیاں، رل ڳئیاں حسین دیاں بھیݨاں۔ مومن مولا دا، آ تینوں ویݨ سݨاواں، اوندے ویݨ سݨاواں، جئیں آکھیا، یا علی، کݙاں میری خدمت اچ کمی رہ ڳئی ہووے، میں زہرا نوں معاف کر چھوڑیں۔ وجہ اللہ دی ݙاڑھی ہنجواں نال پس ڳئی۔ چاچا زندگی ہووی، کیا لفظ سݨے ہوے۔ یا علی، کݙاں خدمت اچ کمی رہ ڳئی ہووے، میں بتول نوں معاف کر چھوڑیں۔ چاچا، وجہ اللہ دی ݙاڑھی ہنجواں نال پس ڳئی۔ فرمایا، زہرا، توں زنانِ عالم توں بہتر ہیں، توں زکیہ ہیں، رضیہ ہیں، مرضیہ ہیں، تیرا تے غلطی دا جوڑ نہیں۔ آسمان آلے پاسے ݙیکھ کے آہدی ہے، شکر ہے میرا اللہ، میرے تے علی راضی ہو ڳئے۔ ہائے، میرے تے سائیں، تہاݙی زندگی ہووے، تہاݙی زندگی ہووے۔ ہائے، سینے تے ہتھ مارو یار، سینے تے ہتھ۔ شکر ہے میرا اللہ، میرے تے حسنین دا بابا راضی ہو ڳئے۔ یا علی، گزارش کر لواں؟ حسنین دی اماں، کیا آکھݨا چاہندے ہو؟ میری سیݨ ویݨ کیتے۔ یا علی، جے آکھیں تاں کر لواں میں وصیت، موت دا بلاوا آ ڳئے میرا۔ یا علی، جے میں نوکر۔ پرسہ ݙیو یار، آ ڳئی میری سیݨ۔ بی بی آہدی، یا علی، بابے دی امت دا ستایا ہے، ہݨ میں تھک پئی ہاں۔ یا علی، چند قدم ٹر کے ڳئی ہاں، اے دارو آئے نے، میں ٻڈھڑی ہو ڳئی۔ ماتم کرو یار۔ یا علی، اے دارو آئے نے، میں ٻڈھڑی ہو ڳئی ہاں۔ یا علی، تساں آپ ڄاݨدے ہو، جلدا دروازہ میرے تے سٹے نے۔ پاسا زخمی ہو ڳیا، محسن شہید ہو ڳیا۔ ترٹے ہتھاں نال تسبیح ودی پڑھدی ہاں۔ بی بی آہدی، ایݙی زخمی ہاں، پتراں توں منہ ودی لکے۔ آ ڳئی ہے میری سیݨ۔ ہر اکھ وسدی پئی ہے۔ ہتھ آوݨے چاہیدے انہاں دے۔ ماتم، ماتم کرو یار۔ بی بی آہدی، ایݙی زخمی ہاں، پتراں توں منہ ودی لکیندی ہاں۔ یا علی، دھیاں دیاں بہاراں پیکیاں نال ہوندیاں۔ یا علی، میݙے دھیاں بابے دی مسند خالی نظر آئے۔ یا علی، اڄ کوئی میرا بھرا ہووے ہا، میرے ݙکھاں دا بھائیوال۔ اڄ کوئی میرا بھرا ہووے ہا، میرے درد۔ درد ونڈاویا۔ ہائے۔ بابا جی، اڳلی ڳل بی بی ایسی کیتی ہے، اللہ دا عرش ہلے، سݨائے۔ میں وصیت موت دا بلاوا ڳیا اے میرا۔ سند ٹکڑے ویکھیے، جلدا ویکھیے ٻوہا، نظر آ ڳئی اے مینوں کربلا۔ سند ٹکڑے۔ ماتم کرو یار، آ ڳئی ہے میری سیݨ، آ ڳئی۔ ویݨ کر کے آہدی اے، سند ٹکڑے ویکھیے، جلدا ویکھیے ٻوہا، نظر آ ڳئی۔ بی بی آہدی اے، اکھیں بند کرینی آں، کوئی گھوڑے توں جھڑدا نظر، کوئی ردا منگدی نظر آندی اے، کوئی خون روندا نظر آندے، کوئی تماچے جھلیندی نظر۔ ہائے۔ بی بی آہدی، یا بابا میں نوکر ہاں۔ بی بی آہدی، اکھیں بند کرینی آں، کوئی خون روندا نظر۔ ہائے۔ یا علی، چاچا زندگی ہوئی۔ بی بی آہدی، یا علی، وصیت اوکھی، تینوں تکلیف ضرور ہوسی، مگر میں حشر توݨی مطمئن ہو ویساں۔ جیڑھے ماتم دی نیت تے آئے ٻیٹھے ہو، زہرا کیڑھی وصیت ہے؟ بی بی رو کے آہدی، یا علی، جݙاں مینوں ونڄ دفناویں، قبراں وی میریاں توں چالھی بݨا۔ رووݨ دے۔ ماتم کرو یار۔ ہک نہ بݨاویں، چالھی بݨاویں، میں رنج پئی ویندی آں وے، وے میرے حسنین دا بابا۔ ویݨ کر کے آہدی، یا علی، جݙاں مینوں ونڄ دفناویں، قبراں وی میریاں توں چالھی بݨاویں۔ قبراں بݨا کے ول ݙیویں چا بتول نوں لکا، نظر آ ڳئی اے میں۔ بی بی آہدی اے، لکا چھوڑے، میں ݙری ہوئی ہاں۔ ہائے۔ آ ڳئی ہائے۔ مینوں کربلا۔ رووݨ والے او میرے والد صاحب قاضی جمشید صاحب، اللہ درجات بلند کرے۔ او ویݨ کریندے آئن، مولا فرمائے، میری سیݨ رنی ہے نا؟ علی فرمائے، زہرا، زہرا، تیرے محسن دے وݙے ارمان ہن۔ تیرے خالی ولݨ دے ارمان، جنہاں اٹھی کے ماتم کرݨے، تیرے جلدے دروازے دے ارمان۔ دروازے دا نام آیا، بی بی رو کے آہدی، یا علی، بھاویں میرا در چا جھلیندے، پر تیرے ڳل وچ رسیاں نہ پیندے۔ رووݨ دے۔ معزز مومنین حضرات، اب آپ کے سامنے سید زمال ذکی الحسن آپ خانیوال اور ان کے فوراً بعد شہنشاہ فضل احمد صاحب، ذاکر آل محمد ضیغم عباس سندیلہ صاحب اور ان کے فوراً بعد سید الذاکرین سید محمد حسین شاہ آف احمد پور سیال خطاب فرمائیں گے۔ 25 رجب بامقام موضع حسو والی سالانہ مجلس عزا منعقد ہوسی۔ ملک کے عظیم مداح آل محمد اے پڑھسن۔ بآواز بلند صلوات۔ میرے مومن بھراوو، کلام سݨ لو۔ میرے کول امام رضا دی ضریح تے تویت مس ہوئن۔ بے اولاد واسطے، کاروبار واسطے، ہر گھر دی پریشانی واسطے۔ جیندے کولوں ہدیہ ہے، ٹھیک ہے، جیندے کولوں کوئی نہیں، او مفت ہی لے سڳدا ہے۔ جیڑھا بندہ رہ جاوے، گیٹ توں ٻاہر رہ ویسی۔